Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. This is our 8th lesson. In previous lesson, we read about kasra. In this lesson, we read about kasratain and how to recognize kasratain. In kasratain, the sound of letter should not be prolonged. When ra has kasra sign, we read it lightly. This is our first letter. Hamza kasratain in, ba kasratain bin, ta kasratain tin, fa kasratain fin, jim kasratain jin, ha kasratain hin, خا كسرتين خن دال كسرتين دن ذال كسرتين ذن را كسرتين رن زا كسرتين زن سين كسرتين سن شين كسرتين شن صاد كسرتين سن ضاد كسرتين دن طا كسرتين تن ضا كسرتين ذن عين كسرتين عن غين كسرتين غن فا كسرتين فن قاف كسرتين قن كاف كسرتين كن لام كسرتين لن ميم كسرتين من نون كسرتين نن واو كسرتين وين ها كسرتين هن همزة كسرتين إن يا كسرتين ين This is our exercise of the lesson. ها ضمه ميم فتحة ما هما زا فتحة زا هما زا تا كسرتين تن هما زات لام فتحة لا با فتحة با لبا نون كسرتين نن لبن را فتحة را قا فتحة قا راقة با فتحة با رقبة تا كسرتين تن رقبة خا فتحة قا با فتحة با خبة را كسرتين رن خبر
عين فتحة ع ميم فتحة ما عمى دال كسرتين دن عمد عين كسرة عي نون فتحة نا عنا با كسرتين بن عنب ميم كسرة مي همزة فتحة مئة تا كسرتين تن مئة با كسرة بي يا فتحة يا بيا دال كسرتين دن بيد ثا فتحة ثا ميم فتحة ما ثم نون كسرتين نن ثمن ميم فتحة ما سين فتحة سا مسا دال كسرتين دن مسد لام فتحة لا ها فتحة ها لها با كسرتين بن لهب سين فتحة سا خا فتحة خا سخا طا كسرتين تن سخات عين فتحة ع ميم فتحة ما عمى لام كسرتين لن عمل غين فتحة غ ضاد فتحة ضا غدا با كسرتين بن غضب ح فتحة ح سين فتحة سا حسا نون كسرتين نن حسن فا كسرة في همزة فتحة فئة تا كسرتين تن فئة سين فتحة سا فا فتحة فا سفا را فتحة را سفرة تا كسرتين تن سفرات با فتحة با شين فتحة شا بشا را كسرتين بشر ميم فتحة ما را فتحة مثا لام كسرتين لن مثل قا فتحة قا دال فتحة دا قدا را كسرتين رن قدر سين فتحة سين فتحة سا عين فتحة ع ساعة تا كسرتين تن ساعة لام كسرة لي وعين فتحة غ لغة دال كسرتين دن لغد شين فتحة شا جيم فتحة جا شجا را كسرتين رن شجر ذال فتحة ذا قاف فتحة كا ذكا را كسرتين رن ذكر ميم فتحة ما را فتحة را مرة دال كسرتين دن مرض. We completed our lesson. Inshallah, we'll learn the next lesson in the next video. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.